عسلامة البنات، شنو احوالكم؟ جيسبر que vous allez bien. عندي برشا ما صورتش هكا فيديو بلا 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 لو فافوري وكل دونك توحشت على الاخر les vidéos. جيتكم اليوم donc dans une nouvelle vidéo haul. Donc ça va être un big haul de beauté. Donc pour celles et ceux qui me suivent sur Instagram, sur Snapchat, etc. Comme تعرفوا اللي أنا actuellement aux États-Unis. Donc j'ai passé presque la moitié de l'été en Floride. Donc j'ai profité le maximum d'acheter des produits et tout. Puisque قلت الفيديو باش تطلع طويلة برشا كان باش نعمل un haul de mode et un haul de beauté en même temps. Donc قلت pourquoi pas ما نقسمش la vidéo en deux ونعمل un haul de beauté, le maquillage et les soins et tout. وال haul de mode نحط فيه معناها les robes, les chemises et tout. Tout ce dit Malak qui dit Malak, je sais qui va prendre quand je suis trop excitée pour la vidéo. Voilà, on commence tout de suite. Oh baby, look what you started. The temperature's rising and here is this gonna happen. Been waiting for you to make a move. Donc on commence par les produits de teint. Vite, deux fonds de teint من عند Revlon, Revlon Color Stay pour les peaux normales à sèche, numéro 250 ou la couleur beige frais. Donc انا الغلطه اللي عملتها اللي انا شيتهم peau normale à sèche وانا نورمالمون نشري peau normale à mixte بالعكس. دونك ما نعرفش اسكو باش تجيني باهيه ولا ربي يستر فريمون غلطت معناها. دونك خذيتهم على خاطر زيدا سمعت اموله دو لاشين لو بلوغ دون تونيزيان حكيت عليهم قلت علاش بوركوا با ما نجربهمش. نقول لكم جوست راني المكياج راهو فما حاجات حليتهم ديجا واستعملتهم خاطر كما قلت لكم عندي مديده مليانه هوني بريسك من شهر جويي. دونك كي جيت حبيت نشري شويه مكياج باش نستعملوا لهنا ومن بعد قبل ما نروح توا في البيريود هذه شريت اخرين باش نكمل حاجه تو لي زابديت نتاع المكياج والحكايات نتاعي الكل نلقاهم في سناب شات. نحط لكم سناب شات نتاعي لهنا اجوتي موا فيت حسينو. ما قلت لكمش pour le voyage des États-Unis حطيت لكم vlog à Disney. نحط لكم le lien en barre d'infos. Ensuite fait les anti-cernes. خديت 5 anti-cernes. عرفت عملت لو ستوك نتاع لي anti-cernes. دونك خديت اول anti-cerne هو لو نوفو انستون ايج نتاع ميبلين ليفاسور دي سيرن. خديت في التانت خديت في تنانت ميديوم موين وديجا كيما قلت لكم كي جيت لهنا حليته واستعملته كل واغزروا قداش استعملته ديجا معناها شهر ونص اكثر من شهر ونص بشويه. جا اشتر الوحده وفيت هي وخديت واحد اخر بور لو ستوك معناها خاطر نحبهم على الاخر l'effaceur de cerne هذايا. عملت ان كومبو انتر دو انتي سيرن من عند ريميل. سمعت على لي انتي سيرن هذوما من يوتيوبرز فرونسيز. ان فيت خديت انتي سيرن نورمال الكولور نتاعو ميديوم تانت 335 وخديت معاه un autre anti-cerne teinte light numéro 230 mais هذا déjà مكتوب عليه 2 en 1 concealer and highlighter. donc c'est un très beau combo. عجبني كيما استعملوه beaucoup de youtubers donc حبيت نشريها. Ensuite, le dernier anti-cerne que j'ai acheté هو le CoverGirl. شريته المرة اللي فاتت زادا واخر مرة باش نشريه خاطر لو فات كو الواحد يشري ديما وكل شيء ويعرف حتى كي يقول مرة هذيك باهي ولا حاجة من بعد tu changes d'avis وكل المرة هذه ما نعرفش ما عجبنيش معناها حسيته trop liquide هكا و il est pas vraiment هكا un anti-cerne هكا qui cache ولا حاجة non pas du tout معناها donc j'ai pas aimé. Ensuite خديت البودرة كومباكت نتاع ايسونس اسمها All About Matte Fixing Compound Powder. هي quand vous voyez une poudre transparente ما فيهاش couleur بيضة معناها هكا في
Quand tu l'appliques sur le visage, elle est transparente, donc tu peux appliquer même ton blush et ton bronzer. Ou pas, tu appliques la poudre pour fixer le tout. ماهيش poudre ما فيهاش كولور معناها ما فيهاش كولور et en plus اللي هي تشد برشا نتاع اسانس باهين على الاخر. Donc ensuite aussi fait les poudres compactes خديت البودر HD powder نتاع ELF. Donc fait la teinte soft luminance. فما des poudres ال HD powder هذوما نتاع ELF. فما les poudres اللي عندهم كولور يبداو في البيج ولا غامقين ولا حاجه. aussi خديت المره هذه زاده ترانسبارونت. بون ما حليتهاش قلت نحلها في تونس هكا sur place كيف الاسانس زاده ما حليتهاش. مي كيما تراو ديجا خشينه وكبيره وما حليتهاش سكو مش ما حليتهاش هكا خاطر هي دوبا ما تحلها فيها هكا كي البتيت ايبونج ولا كيفاش هكا هي. ولهنا فما الباودر دونك مسكره كيما تراو جوست تجبد هذيك تولي تخرج البودر وكل. والبرودوي هذا راهو يتباع في تونس زاده ELF بيان سور يتباع كل في تونس و جو بونس تلقاوها 24-25 دينار حاجه كيما هكاك. ان كيت دو بانسو دونك لي بانسو هاوما دونك فيهم نفسر لكم فيهم 5 pinceaux كيما تراو pour le teint. فما 9 pinceaux pour les yeux. فما les pinceaux فما pinceau plat. فما pinceau pour les estompages. فما les pinceaux pour le sourcil. فما pinceau pour les liners. فما pinceau vraiment de tout ce qu'on a besoin vraiment d'un full make-up. معناها on a tous les pinceaux qu'on a besoin. Pour ça comme déjà Mara ils n'ont pas perdu leur poil donc je suis trop satisfaite pour les pinceaux. Deux palettes donc palette pour le blush et palette pour le bronzer contour en général. اللي نبداو نحكي لكم عليها هي الباليت دو كونتور. مرايه كيما تراو وفيها لي 4 فار هذوما دونك فيها لي دو فار دو برونزر كيما تراو. انا اللي عجبتني فيها لي دو فار دو برونزر هذوما غامق وفاتح دونك كيما تحبوا الغامق تحبوا الفاتح. aussi vous pouvez utiliser ce fard كاين عندكم les sourcils غامقين كيما انا par exemple vous utilisez le fard هذايا pour les sourcils. aussi عجبني يفتق فريمون مش نورمال الفار هذايا تحسوا الفار بلون هذايا تحسوا كيما البانانا باودر. بلوش باليت هذيا من عند ELF كيف الاخرى بالضبط. فيها كيف مرايه وفيها لي 4 فار دونك فما هالفار روز هذوما لي دو فار روزي هكا هذيا فريمون انا نحبهم على الاخر لي طونط كي يبداو هكا الغوز هكا بال وكل فريمون يطلعوا مزيانين على الاخر. ديجا خديت ان اوتر بلاش نوريه لكم في لي طون في هكا في طونط هذيك معناها تعجبني على الاخر. الكولور هذه تحسها un peu orangé وهذه عاطيه على البيج والمارون الكل. وحبيت جوست نقول لكم على حاجه ما بين لي دو باليت هذوما بور لو كونتور اي بور لو بلوش. فما تنجم تعمل ان كومبو ياسر محلاه. سي كو الباليت من تالي كيما منعش قاعدين تراو مقسمين في لي 4 فار دونك كي تحل لي دو باليت كيما هكا نحنا بركه vous avez voilà les 8 les 8 فار. مي تنجم تنحي كل فار من بلاصتو وتحطو في باليت اخرى ولا تحطو في بلاصه اخرى. دونك سكو جي ايمي معناها تنجم تحط في باليت واحده البلوش والكونتور مع بعضهم. مثلا تخلي دو بلوش وتحط دو برونزر ولا تحط برونزر وايلايتر مع دو بلوش. سا ديبون كيما تحطو في نفس الباليت معناها تنحي الفار منها وتحطو منها ولا vous faites le combo entre les deux يعني كيما تحبوا. j'ai adoré ça, j'ai adoré le concept. Ensuite في البلوش كيما قلت لكم البكري خديت لو ميلاني هذا لو بلوش من عند ميلاني في الكولور 03 بيري امور. ديجا عجبني على الاخر. مي كود كور دو مومون هما لي باليت من عند ميك اب ريفولوشن. دونك خديت لي 3 باليت نتاع ميك اب ريفولوشن. جوست نحب نقول لكم راهو لي باليت معناها لا مارك ميك اب ريفولوشن elle se trouve en Tunisie. je pense انا لقيتها في فاري ما نعرفش اسكو موجوده في كيسز ولا مي فاري سوس موجوده. باليت اول باليت هي Sugar and Space Ultra Blush Palette. donc c'est une palette pour les tons haka rosés comme vous voyez fait les tons roses et tout. فيها haka un highlighter très beau. les couleurs فيها rose فيها orangé فيها marron فيها beige vraiment les couleurs ياسر مزيانين. j'ai bien aimé cette palette le Sugar and Space.
Ensuite خديت الباليت All About Bronzed Ultra Bronze Palette من عند Makeup Revolution كيف كيف. La palette elle se présente comme ça, فيها les couleurs de bronzer, les marrons, feutrines, rambrines, pailletés, فما de combo هكا محليهم entre les couleurs, فما les deux couleurs هذوما vraiment يفتقوا على الاخر يقتلوا. Dernière palette de chez Makeup Revolution هي اسمها Hot Space Ultra Blush Palette. دونك في لي طون هكا البيش والاورانجي والمارون وكل فيها زيادة هنا تحسوا ان ايلايتر تري تري بو. هنا يقرب شويه للميلانين تاع البكريكه. لي كولور زيادة يفتقوا معناها فريمون و تري تري بيغمونتي. علاش الحقيقه غاديش يتباعوا في تونس سبيسيالمون افيري خاطر انا ريتهم في فيري ما نعرفش كومون جو دي في كي سوالي. تو نحط لكم ديجا اون بار دانفو ولا في الاكران كي لقيت دي انفورماسيون نحط لكم قداش وكل شيء. Pour les yeux, vite mascara de chez Maybelline خاطر وفي الماسكارا et en plus هذايا جاي لتونس وفي بالي باش نشري منه يا اخي ما لحقتش دونك دوبا مريتو وشريتو طول دونك لو لوش سنساشنال نتاع Maybelline numéro 254 couleur very black. J'ai acheté deux eyeliners de chez NYX matte liquid liner traceur liquide matte de chez NYX. Pour les sourcils, vite deux produits, vite un pinceau et un mascara pour les sourcils. Réal, اسمه Brow Style Designer, la couleur brun. Donc le pinceau فيه شتر هنا فيها البروس وشتر الاخر فيه البانسو نورمال. خديت هذا لو نيكس لو ماسكارا كولوري بور لو سورسيل 02 دونك كيما تراو غامقه شويه. Ensuite انا وليت dernièrement نعمل التري بلون هكا في الميكوز بون تاو مش عملته تاو اللي مش عملته de chez Essence le 04 white. Voilà. خديت beaucoup de rouge à lèvres. Je suis trop contente خاطر خديت beaucoup de rouge à lèvres. انا c'est mon amour, vraiment j'adore les rouges à lèvres. Donc j'ai trouvé un paquet فيه 5 rouges à lèvres ودو مارك وما سمعتش بها قبل وكل شيء. استعملت كولور منهم وطلعوا très بيغمونتي مزيانين على الاخر مات دونك جي كراكي وشريت ان توتول. البروميير هذايا لو Rumeur 02 magnifique. La couleur نتاعو هي la couleur que j'adore toujours. هي en fait entre le rose et le marron. Vraiment le nude اسمه Bellini 03. C'est un couleur, c'est un marron هكا فاتح beige nude مزيان زاده ماهوش هكا النيود هكا الفاد ولا حاجه non au contraire il est beau il est mat donc j'ai beaucoup aimé. Le rouge qui bouge هذايا Red Hot 04. Le rouge à lèvres هذايا il est vraiment un rouge pas vraiment vif يعطي effet مزيان. Peony 01 فيها كولور هكا تحسها شو اسمها عاتي على اورانجي سمون كولور كيما هكاكا معناها سي تري بو اوسي. Ensuite le dernier il est normalement 05 voilà 05 Sweetheart. C'est un marron comme vous voyez aussi c'est pas fade ولا حاجه وسي les couleurs vraiment تحسهم مختارينهم ياسر مزيانين. Le paquet il est complet et là je vois معناها les couleurs الكل موجودين le rose le rouge le semant le marron le nude donc le paquet il est vraiment top. un rouge à lèvres هكا flashy على الاخر le velvet matte lipstick من عند NYX 01 et voilà le mauve. J'ai acheté le mauve من عند NYX. Il est vraiment top mat ومزيان وماهوش كالموف الخايب non. خرجت بيه plusieurs fois ici. Je trouve il est vraiment beau et là déjà j'adore les couleurs غامقين في les lèvres. ما نعرفش نحبهم موف ولو روج بوردو كيما هذا. كي جيت هنا جربت الازرق ما جربته في بوتيك وكا وخرجت معناها ما شريتوش. J'ai acheté le NYX lingerie le lip gloss texture نتاعو
un peu liquide. couleur نتاعو 02 وتحسوا هكا في العاتي على الموف شويه مي الموف الفاتح entre المارون والmauve ou le rose ou quoi. Comme toujours le Carmex, ça vient pour les lèvres, le lip balm de chez Carmex. Voilà, donc c'était tout pour la catégorie de maquillage. T'as vu qu'on commence par la catégorie de soins. Donc اول حاجه فرحانه بهم على الاخر اللي هما لي بروم بارفومي من عند فيكتوريا سيكريت. المره هذه معناها البارفان افوح 100 مره من لي بارفان الاخرين اللي فاتوا ديجا كانوا فاوحين وكل شيء. مي الجو دو سكر ولا هكا تحسهم سكري شويه. مي البروم هذه اسمها بلوش. البروم هذه فريمون تحس كي البارفان من اول الوحيده اللي شميتهم ودرت عمل دوره ورجعت لها خذيتها طول. الثانيه اللي هي لوف اديكت. دونك هذه البارفان تاعها تحسها هكا في لي طون هكا برانتون وفلور لوسيون بارفومي. هذه البلوش تابعه البروم هذه نفس الريحه وكل شيء. مي سي اون لوسيون بارفومي بور لو كور. مسكرة جي ادوري اوسي خاطر عجبتني برشا الريحه هذيك. دونك خديت لها اللوسيون تاعها. دوبا ما جيت لهنا نحب نشري هذايا البرودوي خديته من بابليكس اللي هو البيوري. هذايا الجيل دو ماكيون بالشاربون. دونك جيل دو ماكيون هذا سمعت عليه في اليوتيوب وفي الانترنت وكل شيء. ودوبا ما جيت لهنا اول ما جا البابليكس مشيت خذيته طول ينظف بالكدا. عجبني على الاخر. وليت فيديو فافوري مش اول. نفس الحكايه كي جيت لهنا بور ديماكيي لو فيزاج عملت هذايا لو ميسيلير دو شي غارنيي. سي اون او ديماكيونت كي ديماكي لو فيزاج لي زو اي لي ليفر. عجبتني على الاخر. في تونس موجوده ريتها مره في كارفور à 14 دينار 400 مليلتر و 14 دينار. دونك سي ريان دو تو. البوجي هذه اليوم كي كوندل تاعها كوتون اسمها هاوس وارنر كاندل. مي تحسها هكا كوتون ديجا مكتوب عليها كلين كوتون. ديجا مصورين عليها في الجار نتاعها مصورين هكا حوايج ومعلقين في شريطه او شنو. دو شي باث اند بودي وركس خديت منه 3 بتيت لوسيون بور لو كور كيما هكا. الاولانيه هي 1000 ويش بالشيا والفيتامين او. تحسها هكا ريحتها فريز وكل. فوالا لو باكاجينغ توجور يلي سوبر بو. ياسر حتى تصويره معناها محلاها ياسر. اوسي بالشيا والفيتامين او خديت جابانيز شيري بلوسوم. هذه فيها بارفان كوتون وهذه مون لايت باث بالشيا والفيتامين او. فيها اقوى و بلو فور من الاخرى مي كوميم اوسي تري بون. من باث اند بودي وركس كمان زاده خديت جيل ديزانفيكتون وانا نحبهم الجيل ديزانفيكتون فريمون جو لادور. مي ما خديتش برشا الحقيقه. خديت درتهم من با شميت ريحتهم وخذت تك وعطيتهم للكاسه وعطيتها وخرجت. كي خرجت حسيلو لي 3 الاولانيين شميتهم ومرهم ريغله فوحين مدري شنو. اي بان لا تروازيام طلعت نوار فور مان. بريحه الدونات هكا تحسو سكري لو سكر. هذه 1000 ويش نفس البارفان. والاخرى بلاك شيري. دونك fruits de bois معناها ريحه لي fruits de bois. Donc voilà les filles, c'était tout pour la vidéo. Inch'Allah تكون عجبتكم. كان عجبتكم ما تنساوش تحطوا لي des pouces en l'air. aussi كان تحبوا نعمل لكم la deuxième partie du haul اللي هما le haul de mode et de beauté et le haul de mode des vêtements ce que les vêtements. كان تحبوا زاده نعمل لكم لا دوزيام بارتي دو هول اللي هما لو هول دو مود. قولوا لي دون لي كومونتير وحطوا لي دي لايك وقت نعرف ان نتوما تحبوا على الفيديو. N'hésitez pas à vous abonner à ma chaîne. Suivez-moi sur Snapchat, Instagram et Facebook. Je vous aime très fort et on se retrouve dans une nouvelle vidéo très bientôt. Bisous.